مشاهدينا السلام عليكم ورحمة الله، نتمنىكم تكونوا بخير وعلى خير كما العادة. نتمنى هذا الفيديو تلقاكم في أحسن الصحة إن شاء الله. نتمنى تشوفوا شنو وقع هذه الجريمة اللي ارتكب هذا السيد هذا الصباح في أنسي. أنسي راكم عارفين بأن مدينة ما بين فرنسا وسويسرا اللي هي في الحدود في لا اوت سافوا. هذا الشيء وقع هذا الصباح. هذا السيد دخل لواحد البارك فين كاينين الدراري الصغار وفين كاين مع والديهم وبقى كيضرب الناس بالموس. قاس اربعه الاطفال. وهاد الساعه فاش كندوي معكم راهم في السبيطار وفي الخطر ما بين الحياه والموت، وضرب دوز ادولت على حسب هاد الشيء اللي سمعت. هذا كيقول لك بان اصله السوري، كان في لا سويد ودخل لفرنسا كيتلب اللجوء في فرنسا، عنده كدا و 30 سنه. وهذا الصباح كما قلت لكم سخن عليه راسه ولا ما نعرف مالو، ودخل لهذا البارك وارتكب هذه الجريمات اللي هي ضرب بقى كيضرب الناس بالموس. ومن بعد اربع دقائق ولا خمس دقائق عاد حبسوه البوليس. مهم راه شدوه، وفي هذه الساعه راه غيكون واحد لو ديبلاسمون لهاد المدينه وزيره الاولى اللي هي اليزابيث بورن ووزير الداخليه جيرار دارمان. هذا الشيء كامل كنتسال، شفنا بان هاد فرنسا ديال دابا ماشي بحال هذيك ديال تبكري، على حساب الناس اللي عرفوا هاد البلاد يعني زمان ودخلوا لهاد البلاد زمان ولا بحال اللي كبروا في هاد البلاد، يعني ماشي هاد الوجه ديال فرنسا بحال الوجه ديال اللي كان بكري. دابا كتلقاو شحال من واحد يعني كيدخل بحال هذا كيطلب اللجوء في فرنسا لان الحرب في بلاده وكذا، وفي نفس الوقت شوفوا شنو كيدير في هذه البلاد. وماشي اول مره سمعنا هذه القضيه. كتشوفوا بعض المرات شي ناس فعلا كيدخلوا لهذه البلاد باش يخدموا باش يعاونوا يعني الوضعيه ديالهم ولا ديال والديهم ولا ديال العائله ديالهم اللي في بلادهم، وشي واحدين كيدخلوا لهذه البلاد غير باش يهدموا، وخصوصا حيت كيرتكبوا بحال الجرائم راه في شكل دونك حتى غير في بلادنا حنا في المغرب راه كنعرفوا شي الناس بعض المرات ما شاء الله كيدخلوا لفرنسا وبغاو يخدموا ويعاونوا روسهم، وكتشوفهم حيت كيدخلوا لفرنسا يعني في الطريق يعني الا حرقوا ولا كاع تزوجوا ولا مهم ولا شراو شي كونترا ولا دخلوا بالكونترا كيخدموا كيضربوا تماره وبغاو يعني يسوفي كما كنقولوا يسوفيو راسهم. انما كاين شي وحدين ما في بلاد ما كيديروا والو اصلا في البلاد، ما خدامين ما ردامين وما بغاوش يخدموا، وكيقولوا غنمشيو للغربه فرنسا ولا سميتو، حيت كيوصلوا للغربه. نفس القضيه يعني انا تلاقيت بشي ناس اللي يعني الشاب كتلقاه كتقول له فين كنتي، كيقول لك رانا كنت في الاسباني، راني كنت في الايطالي، مشيت لبلجيكا، راني في فرنسا. هاد البلدان كامل كتقول له ما علاش ما استقرتيش، ما لقيتيش شي بلاصه، كيقول لك لا ما لقيت والو تما، يعني هذا ما لقى والو في البلاد، كيقول لك البلاد ما عطاتنيش، وكيجي لاوروبا كيجاو لاوروبا كامله وما كيقول لك ما كاين ما يعني هذا ما نعرفش شنو ماله. كاينين واحد النوع بحال هادو، وكاين حتى واحد النوع اخر اللي كيدخل لهاد البلاد غير باش يبروفوتي. راه كاين حتى هادو هاد النوع كيجي لهنا لفرنسا وكيصحاب له بان راه الدنيا ساهله وغادي يجي هنا باش غير يعني كلشي راه كيطيح ليه كلشي سميتو. لا راه خصك تضرب تماره وتخدم، وحيت كيجي كيشوف بان راه الوضعيه راه صعيبه، راه خصو يفيق بكري، راه خصو يمشي لانتيغيم، راه خصو يخدم، هادي وهادي كيتصدم وكيشوف بان راه ماشي داكشي اللي كان سميتو. دونك كاين هذا النوع. وايضا بغيت في هذا الفيديو هذه الهضره اللي غادي نقول ما غاديش تعجب شحال من واحد، ولكن غادي نقول هذا هو الراي ديالي. الا كنتو غتمشيو ان شاء الله للبلاد هذا الصيف ولا فوق ما مشيتو وعندكم اولادكم، ديروا اتونسيون مع من غادي تزوجوهم. هي هذه الهضره ما غاديش تعجب شحال من واحد، راه شحال من واحد قسما بالله الا كيعطيكم واحد الوجه زوين تما في البلاد وكيقول لكم خالتي بنتك ما شاء الله هادي عمي هادي وكيتسخر وهادي وهادي، اون فوا كيوصل هنا انتما كيعجبكم الحال كتقولوا هذا ولد الناس، اللهم نعطيو بنتنا لهذا ولا نجوجو ولدنا لهاد البنت. انا كنعرف شخصيا شي الناس دخلوا لهاد البلاد راه لا حول ولا قوه الا بالله، راه ولاو ولو شي وحدين اخرين، يعني داك الوجه اللي كانوا كيعطيو تما راه كيتبدل حيت كيوصلوا هنا. دونك ديروا اتونسيون. انا براسي كما قلت لكم عرفت واحد الدري ما شاء الله ولد الناس، وراكم عارفين مربيه هنا في فرنسا، وراكم عارفين ديك النيه اللي ماشي بحال سميتو، ما عندوش ديك التحرميات في الراس. اون فوا مشى للمغرب وهذا من مدينه فاس تزوج، والله الا تزوج مع يعني هو ما عمرو كبر في المغرب، مشى جابها من فاس قسما بالله الا كنشفتو دابا حاتو كي دايره
غير وصلت هنا ما ست شهور سبع شهور مرضاته ما كاين غير طلعت لي زاستون سوسيال سيري من الناس سيري من هيه المهم راكم عارفين وسي تبدل عليا صافي مرض مشى عطى المخدرات وعطى سميتو لان حمقاته راه ما كندويش على كلشي راه كاين شي وحدين بنات الناس ما شاء الله كيجيو كيدخلوا لهاد البلاد وكيرفعوا راس سميتو وكاين شي وحدين بحال هاد النوع وكاين حتى الدراري كيتلقى تما كيقول لك يعني كتشوفوا راه ديما راسو راه محني وهادي وهادي كيوصل هنا غير كيشد ديك لاكارت سجور ديال عام كيمشي كيخلي لك بنتك ولا سميتو خليها بعد مرات كيخليها بالدراري كيخليها كيولد معاها وكيخليها ما مسوقش دونك ردوا بالكم راه كاين هذا النوع وكاين نوع اخر اللي كيجي لهاد البلاد وكيخدم ولاد الناس راه حتى هادشي كاينين دونك غير باش نباكم لان هادشي وليت كنشوفو بزاف كتلقاه هنا كيدور ما عنده ما يدار كيجي يعني كيشوف شي بنت كيدير معاها مزيان او هذه حتى كطيح مسكينه في الحفره وتما كيخرج الكرون راه كاينين بزاف هاد النوع راه كنسمع وكنشوف شي في شكل وهادو راه ما عندهم لا يعني ما عندهم لا كما كنقولوا وجههم قاسح كاين هاد النوع وجههم قاسح راه تيجي كي كتقول انت هذا غادي ما نعرف شنو وفي الاخر غير كيشد وراقه كيمشي كي راه فوالا كيعلق كيخليك بنتك ولا ولدك مهم في شكل هادشي ردوا بالكم ايضا ولكن كما قلت لكم باش نجيو لجوست ميليو راه كاين حتى شي وحدين ولاد الناس المهم بغيت غير نناقش معكم هادشي بحال يعني تمت هاد الفرصه هادشي اللي وقع في أنسيات الصباح باش نقول لكم بان شي وحدين كيدخلوا لهاد البلاد وكيضيعوا هاد البلاد وانتم تشوفوا كيقتلوا حتى ولادهم ولا نيت ولادنا لان اي واحد ممكن يكون في ديك الجرده ويكون عنده ولده ولا بنته كتلعب تما ويجي شي حمق بحال هذا يهز الموس ويبقى كيضرب فيهم هاد الشيء اللي فريمون سي دوماج نتمنى ان شاء الله دوك الاطفال يعني ان بون ريتابليسمون كما كنقولوا نتمنوا لهم ان شاء الله حتى واحد ما يتوفى نتمنوا ان شاء الله يعني يكونوا بخير وعلى خير هذوك الناس اللي تصابوا voilà. Fait cette vidéo en réaction à ce qui s'est passé ce matin à Annecy, en Haute-Savoie. Cet homme d'une trentaine d'années est rentré dans un jardin où il a, dans un parc où il a attaqué plusieurs enfants qui étaient en train de jouer au couteau. Et cela, d'après les informations que j'ai entendues, il a une trentaine d'années, il est d'origine syrienne, il est rentré en France où il demande le droit d'asile. Et voilà, j'en profite de ça pour dire que, en fait, cette France d'aujourd'hui, c'est pas la même France d'hier. On voit aujourd'hui des gens qui rentrent en France comme ce type qui demande l'asile. Il demande l'asile, mais en même temps, regardez ce qu'il a fait ce matin. Il a attaqué leurs enfants ou même nos enfants. Ce n'est pas la première fois qu'on voit de ce style de drame, des gens qui rentrent en France, qui commettent des atrocités comme celle-ci. Et ça me pousse à une réflexion, et c'est mon propre avis. Certaines personnes qui rentrent en France viennent dans ce pays pour détruire, et non pas pour construire. Il y a certes certains qui rentrent, qui veulent s'en sortir, qui veulent travailler, qui veulent aider leurs proches, mais il y a aussi une partie qui rentre dans ce pays, croient que tout est facile, et une fois être rentré en France, c'est pas l'Eldorado qu'ils avaient imaginé. Il y a certaines personnes qu'on voit des fois, par exemple, nous en tant que Marocains, je vois des jeunes des fois, il fait rien au bled, il est là, il travaille pas, il fait rien, mais quand tu lui dis tu vas faire quoi en France, je vais travailler, il arrive en France, pareil. C'est la même chose. Donc, s'il travaille pas dans son propre pays, comment tu veux qu'il travaille dans ce pays-là où il doit encore redoubler d'efforts parce que c'est plus difficile à mon avis. Et c'est pour ça que je me permets dans cette vidéo de vous donner un conseil pour les gens qui ont des filles, des garçons. Faites attention à vos enfants quand vous rentrez au bled. Des fois, vous avez je vous le jure, c'est la vérité, vous le savez très bien, vous avez des fois des jeunes qui veulent se marier avec vos filles, et ils vous font toutes les promesses, ils vous montrent un beau visage, un beau comportement, mais une fois arrivé ici, une fois que vous avez marié vos enfants avec des gens comme ceci, une fois arrivé en France, vous voyez un autre visage, vous voyez un autre visage, ils vous galérer, ils vous font galérer,
Oui, j'ai vu moi des cas comme ça où des jeunes filles sont retrouvées avec un enfant et son mari l'a délaissé et parti, voilà, parce qu'il a eu sa, son, son, ses âmes, sa carte de séjour de 1 ou 2 ans, donc il la laisse tomber. Il y a eu beaucoup de cas comme ça. Moi, j'ai un ami à moi, Skin, qui a grandi ici en France, qui est né en France, qui a une mentalité assez, voilà, je veux dire, il n'a pas ce, cette haramiette, comme on dit en marocain, ça veut dire qu'il il a une bonne intention. Et il s'est marié avec une fille du Maroc, et une fois qu'il l'a ramenée ici, je vous le jure, c'est plus le même, c'est plus le même. Pour arriver ici, elle a complètement changé. Et le pauvre, il vraiment, il, elle l'a fait galérer, comme on dit. Il a beaucoup perdu. Et il y a aussi des cas des personnes où ça se passe bien. Il y a des cas où ça se passe bien. Donc je ne juge pas tout le monde. Il y a des jeunes qui rentrent dans ce pays, qui travaillent, qui font tout pour s'en sortir. Il y a des jeunes filles pareilles. Mais il faut faire attention parce que pour pas tomber dans ce piège de certaines personnes qui veulent juste rentrer dans ce pays pour leur intérêt et servent de vous pour accéder à tout ça. Donc voilà, c'était juste une petite réaction que je voulais faire par rapport à ce qui s'est passé ce matin et rebondir un peu sur cette situation des gens qui rentrent ici en France pour détruire et non pas pour construire. Mais tout en sachant, comme je dis, qu'il y a aussi d'autre côté des gens qui sont de bonne volonté et qui font tout pour s'en sortir et qui construisent. Maintenant, cette vidéo, tu l'as fait à sens. Ah, attends, il y a le vidéo, les commentaires, ce que vous en pensez, donnez-moi vos commentaires. Voilà, salam alaikum.